اومدیم چهارشنبه بازار لنگرود، یکی از قشنگترین بازارهای گیلان. با ما همراه باشید. تک دانه مال کجا؟ سلام دوستای عزیزم، امیدوارم که مثل همیشه حالتون خوب باشه. من مرتضی هستم و امروز قرار با هم گردشی داشته باشیم در چهارشنبه بازار لنگرود. امروز چهارشنبه 31 اردیبهشت ماه و ساعت حدود 10:30 صبح. بازار هفتگی در شهر لنگرود در روزهای شنبه، چهارشنبه و جمعه برگزار میشه. این بازار در دو مکان مجزا، بازار پل خشتی که جنب پل خشتی و پارک بازار که در نزدیکی میدان لکلک جنب فرمانداری لنگرود و روبروی پارک فجر از صبح تا حدود ساعت 3 بعد از ظهر برگزار میشه. بازار جمعه ها در این مکان در حجم بسیار وسیع تره که پیشنهاد میکنم حتما ولاگ اون در کانال ما هم موجوده، نگاه کنید. بازار پل خشتی هم واقعا جذاب و دوست داشتنیه. امیدوارم که این ولاگ حال و هوای جذاب بازار محلی گیلان رو به شما عزیزان انتقال بده. لنگرود پنجمین شهر استان گیلان از سمت شرق و دومین شهرستان استان گیلان بعد از رودسره که فاصله اون تا مرکز استان گیلان یعنی شهر رشت حدود 60 کیلومتره. این شهر در همسایگی شهرهای لاهیجان، املش و رودسر قرار داره. از جاهای دیدنی این شهر ولاگ‌های زیادی در کانال قرار دادیم که پیشنهاد میکنم پلیلیست شهر لنگرود کانال ما رو حتما نگاه کنید که با این مکان‌ها آشنا بشید. راستی لایک، کامنت و حمایت هم فراموش نشه. امیدوارم که از این گردش و این بازار لذت ببرید. Emiye Babul baba. Aquí. Hola, ¿me quiero abrir? Hola, ¿me quiero abrir? پیاز 25 گوجه 30.
چک گوجه خیاری زدی تو جواب 25 پنیر پاکه خسته نباشید. گیلاس نوبری کیلو چنده گیلاس؟ همون بخورین گیلاس هم مانده کیلو چنده؟ 350 تک دانه تک دانه تک دانه به مال کجا مشهد؟ گیلاس آره هم بخور هم زیارت بکن به تک دانه تک دانه باول بابا باول خیار شبیه بابا آلوچه هست این روغن زیتون 50 سیزده میگه 30 گرفتی سیزده میدو آلبالو چنده؟ آلبالو چند آلبالو؟ مصاحبه بکن 300 تومان اینم 300؟ آره گیلاس شکی آلبالو گیلاس آره میسنن میگنه نبوده فرنگی مدام نبوده باقل فرنگی نبود فرنگی سپای باقل اصلا طالبی اون گرمه پیاز چیزایی ارزون
Başkanım o piçin niye madem? Piçin asıl piçin anlayın. عطر تاریخی بود خیلی عطر های قدم بروکنی فرقی نکنه Hani çabuk değil bu çocuk yerler. متفرج آقا Hadi umarım. Biraz da bayılalım umarım. Hadi bugün 15 دوسته محصولات محلیه گرفتم اصلا گرفتم شش الان می اومد دور بعد دور میزنم میاد ازگیل داده 40 50 الان میاد جاش خانم صدی سال کرده خانم که گلای ما بگیریم سفارشی نه هر حالا اینجا سیگار دوست هر روبرون بیسی خیلی برم شبکه بخشا کنیم اینترنت میزنیم آج خانم اینترنت آره Baba çık hoca kıyari baba.
اینه دونه 3 تومن کمتر نبونه آقا. از این ارده خاصی سه که ارده کمی اسرائیل جو پرشه. دونه چنده؟ اسرائیل میده چه اسرائیل؟ دونه میکار اسرائیل نه؟ 200 تومن. الان مثلا بود اینه باید این بود 3 کیلو این میشه پیمان رو با. اینو 5 کیلو. بازار مرغ هم. حالا کنه از این نه ساله. با چه نه اردک اسرائیلی. سلام بفرمایید. دونه چنده اسرائیلیه؟ اینا رو 700 گذاشتم 700. اونا 350. دستتون برم. ممنونم بدم اینا قوقاز داره؟ براتون درست کنم. اصلا نبوده. دونه چنده مرغا؟ حدودی هم نمیدونی؟ خب چند؟ این حاجی میگه 200 دونه 250 کیلو. دونه 250. دونه 250. این حاجی خروس هم داره. خسته نباشه. آنجا شکمش پاره نکنی؟ این خروس خدا اسرائیلی نکنه. های بازار. سیب زمینی 30 تومن. سیب زمینی 30 تومن. شکرپاره. شکرپاره. نیرو بدن. بله هر دانه بابا شکر بالا رسی بابا اصل بابا موزه کیلو چنده؟ اون 230 نیرو بدن. قندی بابا شکر بالا رسی موز چنده حاجی؟ شکر بالا رسی خسته نباش. اینجا حاج خانم های محلی هم میتونم سیلی همش نشا دارم دارم شرقه وانشه هم توش هندونه است این گوجه است معلوم اینا فلفله
Aşalım 50,000. Aşalım 50,000. Ağayan aşalım 50,000. Daha para var aşalım var 50,000. Bagayvaz meydan pare. Aşalım bagayvaz meydan pare var 50,000. İnşallah. İmam sadakı doğru. کیلو چنده؟ 2 کیلو 50. ازگیل یا انبو شما میگه انبو؟ ما میگیم انبو 2 کیلو 50. ما میگیم ازگیل. مواجه هم سردی داره. خورمای گیلان به واجه. خورمای گیلان. این چوشاقه. این خالیباش بود. خالیباش. این گیشنیز محلی. این نعنای محلی، این کتکتو، اینم تره بود، تره محلی، اینم پونه، ترشه باش، عطرش اومد، قرمه سبزیه، اینم قرمه سبزی، اینم دلاره، دلار نیست میگه؟ اینم ترشه باش. چقدر؟ 120 30 کیلو من از بزرگ کردیم